پاک ایران سیمسر ءِ سرا ضلع آواران ءِ تیل بیپار کنوکانی نوبت بزاں ٹوکنانی گیش نہ کنگ ءُ آواران زمیاد کمیٹی ءِ ہلاف ءَ بلوچستان ءِ شہر آواران ءِ زمیاد گاڑی واہند ءُ ڈرائیوراں تربت ءِ دمگ جوسگ ءِ سری کون میری دگ ءِ سرا زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی سروکی ایران ءِ بیپاری ءُ راہشون ءُ نیشنل پارٹی آواران ءِ ضلعی رابطہ سیکرٹری عبدالوحید وفا ءَ کتگ۔ آہاں لوٹ کتگ کہ آواران ءِ نوبتانی ذمہ واری کمیٹی ءِ دستا چہ پچ گرگ بہ بیت ءُ ڈی سی کیچ ءِ دستا دیگ بہ بیت۔ زہرشانی کنوکاں گوں وش نیوز ءَ تران کتگ ءُ گوشتگ۔ مئے زہرشانی مرچی مول مراد ہمیش انت کہ آواران ءِ زمیاد کمیٹی کہ جوڑ بنت چہ سیکرٹریٹ وزیر اعلیٰ ءَ چہ کایاں، باید انت کہ اے چیز گوں زمیاد والانی اتفاق ءَ بہ بیت کہ پرچہ زمیاد والانی حق استاں، آ مثلاً بارڈر پوائنٹ کار پہ کناں۔ آ گوشگ انت کہ ایشاں گوستگیں ٹیم ءَ سالے ءَ ساری ہمے اویس ءُ اختری شکل ءَ اتکگاں، ایشاں مئے ہمے ٹوکناں برتا دیما بہا کرتا ءُ مارا پہ ہمے ٹوکناں وتی نا مارا بہا داتا۔ لہذا اے مارا قابل قبول نہ آں اور روزانہ بنیادا ویریفائی یار ڈسٹرکٹ کیچ ءَ بچاراں، کیچ ءِ توکا آدگہ تحصیل استاں جو تمپ ایں، مند ایں اور دشت ایں، اے بلیدہ زامران آ روزانہ ویریفائی نہ لوٹاں، اے آواران سرا کجام دکھ تکلیف ایں، ڈیلی ویریفائی کن چار۔ گیش زمیاد گاڑی مالکان وحید وفا، استاد شربت بلوچ، محمد سلیم ءُ حضور بخش ءَ تران کتگ کہ آواران بیپاری مردم گاڑیانی ہمک روچ ویریفائی کنگ، پسند ءُ ناپسند ءِ بنیاد ءَ لسٹ ءَ چہ نام ءِ در کنگ ءَ چہ تنگ اتکگیں ءُ مجبوراً وتی گاڑیانی سوچگ ءَ لاچار انت۔ گیش آہاں لوٹ کتگ کہ سروزیر بلوچستان ءُ ڈی سی کیچ ءُ ڈی سی آواران اے باروا نوٹس بزور انت۔ وش نیوز، کیچ۔